लिसनिंग एंड स्पीकिंग, सुनो और कहो। सही, लिसनिंग सुनना, स्पीकिंग कहना। सुनना और कहना, पहले तो सुनना होता है ना, और बेवाय सीधा लिसनिंग टिप की साकिन दकना। How's instructions? Discuss these qualities of the Hazrat Muhammad sallallahu alaihi wasallam which the students in detail. Say the students in detail. It's the کوم پیغمبر سره خصوصیات دي qualities تل شي کنه د تاسو شي کوي ډیسکس کوي بس خبرې وکړي طلبه او سره تفصیل سره ښه ډیسکس منه بحث کوي خبرې کوي ډیسکس منه بحث qualities of the Hazrat ډیسکس کا کوالټیز منه خصوصیات خبرې فضایل صحیح ده فضائل مزیل of the حضرت محمد صلی الله علیہ وسلم with the student طلبہ کے ساتھ ان ڈیٹیل تفصیل کے ساتھ ڈیٹیل یا ڈیٹیل خاص سم کوالٹیز آپ حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام کی کچھ خاص فضائل عادتیں اچھی عادتیں خصائل خصائل بھی ہے نا کوالٹیز خصائل سم منا کچھ اب دیکھیے اونیسٹی اونیسٹی منا ایمانداری ایمانداری صحیح ایمانداری په معنی دا یہ بولے دا اچ پکی نشی لیکانا علی پواز باکی اونیسٹی نمبر 2 honesty ٹرسٹ وورتینس ٹرسٹ وورتینس ٹرسٹ وورتینس منا بھروسہ اعتماد اعتماد ہوتا ہے صحیح دا بروسی مندی صحیح دا بروسی مندی تیلش تیسری کوالٹی ہے رسپونسیبلنس ذمہ داری صحیح دا ذمہ داری رسپونسیبلنس دا نس پیو کی څنګه کوي دا سی بس استعمالی گی سم دا پارا ٹروتفلنس ٹروتفلنس مانا سچائی سچ بولنا سچائی سچائی ٹروتفلنس جنٹلنس جنٹلنس مانا ہوشیاری صحیح اس کے علاوہ شرافت آگے ہے لیڈرشپ رہنمائی پیغمبر صلی اللہ علیہ وسلم رہنمائی کولا حالو کن لیڈرشپ پرگیونس عفو و درگزر معافی صحیح دا مرسیفلنس رحم دلی استاد دا اخیری کی دا نس د چی راکی دا دی اسم دا پار استعمالی گی نس نشی روش صحیح دا اسم کنا اسم علامہ دا صحیح شو ٹھیک شو او اسم کیا غا اسم کنا چا آخر کی اردو کی بیا استعمالی کسی رحم دلی رہنمائی سچائی ذمہ ایمانداری صحیح دا معافی دیکھ لیا او بس صحیح شو کریٹیو رائٹنگ دس لیکنوں کی سڑائی اور کی صلاحیت تخلیقی صلاحیت در کی روشید کریٹنگ صحیح دا تخلیقی یعنی زوننا لیکن واکستو کی شغزون نا جوڑوال شي قوت انشاء در کی پیدوش قوت انشاء قوت صحیح شو کلینلینس صفائی تیل شی کنا صفائی اب آگے بتا رہے اسلام ہیز گریٹلی ٹرسٹ اسلام ډیر په اهمیت سره دا خبره بیان کړې ده ټرسټ معنی تاکید سره دا خبره کړې مضبوطی سره آن د کلینلینس صفائی کے متعلق اینڈ پیوریٹی پیوریٹی معنی نظافت یا صفائی ایک معنی ہے صحیح دا صفا ستھرا سی آف دا باڈی سے بدن میں صفا ساتے دا ڈریس اسی طرح کپڑے ڈریس کپڑے میں صفا ساتے دا څنګه کپڑے پیوریٹی پیور پیوریٹی پلیس جگہ صفا ځای ساتي بیکاز اس وجہ سے پریئر کین ناٹ بی اکمپلشڈ کہ نماز نہیں ہوتی پریئر مانا نماز مجھ نہ کی کنا کین ناٹ بی اکمپلشڈ نہ کی گی انلیس سو پورے یہاں تک سو پورے صحیح دا ترسو وی آر کلین سے مصفونو شی صحیح دا صحیح شو ٹھیک شو نماز کنا پریئر نماز دا غلط دی او سے صحیح خاگی کیا کہہ رہے دا ہولی قرآن سیز قرآن کریم میں آیا ہے حوالے قرآن دا ہولی قرآن اینڈ اللہ لوز دوز who purify themselves سورہ التوبہ آیت نمبر 108 قرآن کریم کسی والذین یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین
ये मना है कि अल्लाह उन लोगों को पसंद करते हैं जो पाक जो खुद को साफ रखते। प्योरीफाई माना साफ रखना, जोन सा पोसती करना, सही था। प्योरीफाई और हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सेठ पैगम्बर ने फरमाया है क्लीनलीनेस इज़ हाफ ऑफ द फेथ, अत्तहुर शत्रुल ईमान। सफाई, सुथराई, पाकी, त्वहारत आधा ईमान है। क्लीनलीनेस मना त्वहारत खदा आम सफाई न द मोरद जवाता त्वहारत से इस्लाम लशन वैद कवलश خادل د کې وګوره ګرامر ډو یو ریمبر ته یاد ده a noun is the name of a person place thing or animal دا نون چې تل شي اسم تل شي کنه اسم ضمیر دا اسم کله د سړی نامه کې دل شي لکه جاوید اب a person صحیح شو پرسن چې وډ کی ما کنه سړی تل شوګوي پلیس منه زوی لکه پېښور دا اوس نون شو کنه نو چې شي سنامای تنگ اوس مثلا شدی لکه مثلا بلاغ نو نمای تنگ. داب سرانه. میز اینیمل جانور گدا مثلا ये नोन हो गया कम मन नोन बेच तेल शी उस नोन वाला तर टाइप्स common खाई noun. का ना कम मन नोन मना आम इसम इसमें आम kama nau dasi kena leka school हाँ वो kama aga General. proper nau dasi Ah. leka GPS kadim banda हाँ da बिल्कुल प्रॉपर नोन दाग इधर खड़े प्रॉपर नोन मना इसमें मारिफा leka इसमें am न किराश वकन नमाशवा kan leka चिश नमा खाली तो उसके कोर कोर से पता लगेगी कुम्यू कोर دا صحیح dasi काउंटेबल नोन समझ काउंटेबल नोन قابل شمار اسم خا شمارل شي صحیح ده कंक्रीट नोन चिश्तल शी اسم مجسم जिस्म लरी का ना सही د ده دې شي نامه څنګه جسم لري مخصوصی اسم مخصوص مبصر बस बालाग जिसम लगी اسم مرئی او صحیح ده خبر ورکی ده کنه انکاؤنټیبل ناقابل شمار شکر خو چوک شماری نه کنه ورې سور جې دروړي سوره څو دال دروړي سو ټماټر چوک نه بس 1 کیلو 3 کیلو 4 کیلو ایبسټریکټ نون یا ایبسټراکټ نون اسم غیر محسوس غیر مبصر غیر مرئی د نشانه وته ګړي ویزډم خوس کتل نشي عقل مندي کنه دو کتل نشي ان زنه شنش کتل پروپر نون منه اسم معرفه صحیح स्पेसिफिक नोन दा का ना खास इसमें खास आवतेल टिक خاص معرفه بس تعریف